السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. صلاة والسلام على أشرف المرسلين. مرحبا بكم تلاميذ السنة الرابعة من التعليم الابتدائي. إذا سنبدأ على بركة الله في حل تمرينات le livre de français et le cahier d'activité. إذا كتاب الفرنسية وكذلك كراس النشاطات. إذا نبدأ على بركة الله في كتاب دي لوسون يعني تاع الدروس. اولا وقبل كل شيء لازم تعرفوا بلي لي بيرسوناج اللي راح تتعاملوا معاهم هذه السنه هم ياسين، ماسينيسا، مجيد، اميره، إلينا. هؤلاء هم لي بيرسوناج والشخصيات للعام تاع السنه الرابعه ابتدائي. اذا عندكم لا سيكونس 1 فيها سي نوتر كارتي، يعني هذا حينا تنقسم إلى 3 سيكونس. الأول أو توابيت أين تسكن، ثانيا جي في مجيد أنا ذاهب عند مجيد، السيكونس الثالثة أو مغازان في المحل. بروجي 2 سي لا فيت، هذا العيد أو هذه حفلة. 3 سيكونس، لا سيكونس 1 بون اني عام سعيد، لا سيكونس 2 aujourd'hui c'est العيد اليوم هو العيد، لا سيكونس 3 joyeux anniversaire عيد ميلاد سعيد. بروجي 3 à la mer، إذن في البحر فيه أيضا 3 سيكونس. الأولى tu connais l'aventure de la petite goutte d'eau، إذن أنت تعرف مغامرة القطرة الصغيرة للماء. على بيسين، لا بيسين تعرفوها الكل، مسبح. كو سيتيل باسي، ماذا يجري. نروح الآن للدرس الأول. سي نوتر كارتي في بروجي 1 سيكونس 1 تو أبيت أو أين تسكن. ها في حينا. Donc la séquence 1, tu habites où? Aïna Taskun. Écoute puis réponds. Donc A, quels sont les mots de salutation dits par les 4 amis? ما هي الكلمات التحية عند الأصدقاء الأربعة؟ ياسين بونجور، إذن بونجور هي أول كلمة تحية، صباح الخير. نينا سالو أهلا. أميرة سيكي من. ياسين بونجور جو سوي ياسين، صباح الخير أنا ياسين. لو كوزان دي لينا، إذن لو كوزان دي لينا يعني قريب لينا. Massinissa. Bonjour Yassine. Moi, je m'appelle Massinissa. إذا Massinissa يقول صباح الخير ياسين. أنا أدعى أو اسمي Massinissa. ياسين salut مرحبا. Lina. Massinissa est un ami de notre quartier. إذا Massinissa هو صديق حينا. Voici Amira et une voisine. هذه أميرة une voisine يعني جارة. أميرة bonjour ياسين tu habites où؟ صباح الخير ياسين أين تسكن؟ ياسين j'habite dans la maison rouge là-bas. donc أسكن في المنزل الأحمر هناك. ياسين oh c'est l'heure du match. إذا ياسين يقول ساعة المقابلة. au revoir. إذا إلى اللقاء. ماسينيسا au revoir ياسين، إلى اللقاء ياسين. لينا à bientôt، قريبا. إذن ها هو الحوار الديالوج مبين هنا في الصورة الأولى. هنا سيكي، هنا بونجور.
صباح الخير من تقدروا تعاودوا الحوار مع بعضكم. هنا بونجور ياسين. moi je m'appelle Massinissa. إذا يقول هنا بونجور. je suis. إذا je suis Yassine, le cousin de Lina. هنا à bientôt. إذا نروحوا للأسئلة مباشرة. réécoute le dialogue puis réponds. comment s'appellent les 4 amis؟ إذا اسم الحوار ثم أجب ما اسم الأصدقاء الأربعة. يعني هو سامية، مسينسة، مجيد، ياسين، أميرة، لينا. إذا الأسماء الأصدقاء الأربعة هم ياسين، لينا، أميرة، مسينسة. إذا ها هي مسينسة، ياسين، أميرة et لينا. Deuxièmement, réécoute encore le dialogue. عاود اسمع الحوار avec ton ou ta camarade. إذا مع زميلك أو زميلتك. présente les 4 amis. إذا رايحين نبين الأصدقاء الأربعة و يعني خط قراءة القربة ما بيناتهم. إذا مسينسة هل هو un ami ou un voisin de Lina؟ إذا مسينسة est un ami de Lina. الآن أميرة هل هي une cousine ou bien une voisine؟ cousine يعني قريبة، voisine جارة. إذا هي une voisine de Lina. Yassine est un camarade ou bien un cousin de Lina. هل هو زميل لينا أم قريب لينا؟ إذا ياسين هو قريب لينا. ياسين est un cousin de Lina. إذا هنا يطلب منكم maintenant joue le dialogue avec tes camarades. إذا راح تعملوا حوار مع زملائكم. je découvre les mots. إذا أكتشف الكلمات. lis puis écris la phrase complète. إذا أقرأ ثم أكتب الجملة كاملة. عندنا هنا ياسين، عندنا هنا تانينا، عندنا هنا لو كوزان، لا كوزين. لو كوزان ماسكولين يعني مذكر، ولا كوزين فيمينا يعني مؤنث. لو كوزان قريب، لا كوزين قريبة. دونك هنا ياسين واش يقول؟ جو سوي لو كوزان دو لينا. إذا يقول أنا قريب لينا. أما تانينا تقول جو سوي لا كوزين دو لينا، أنا قريبة لينا. إذا هذا مؤنث وهذا مذكر. complète dans ton cahier les phrases par le ou bien la، يعني مذكر أو مؤنث. كي نلقاو اسم مؤنث نكتبو لا، كي نلقاو اسم مذكر نكتبو لو. دونك سي أميرة هل هي مؤنث أم مذكر؟ أميرة مؤنث، إذا نقولو لا voisine de لينا. سي نادير هل هو مذكر أم مؤنث؟ إذا نادير مذكر masculin. إذا نقول سي نادير لو voisin de لينا. نضع لو، عندنا masculin féminin. دونك هذا masculin وهذه féminin يعني مؤنث. هذا مؤنث وهذا مذكر. نروح الآن ب لي لو ديالوغ. إذا أقرأ الحوار. voici مجيد c'est un ami de تانينا. إذا هذا يقول يقدم مجيد. هنا voici مجيد un ami de تانينا، يقدم في مجيد بأنه صديق تانينا. مجيد مذكر وتانينا مؤنث. ماذا يقول هنا مجيد؟ يقول بونجور، صباح الخير. دونك un ami une amie. دونك هذا ماسكولين يعني مذكر، وهذه une amie يعني féminin يعني مؤنث. إذا هنا اكتشفنا بلي لو ماسكولين ولا فيمينا. هنا أيضا un masculin و une
féminin. عندما نلقاو ان يعني مذكر، عندما نلقاو اون يعني مؤنث. recopie le tableau puis classe les mots. إذا نكتب الجدول ثم نضع هذه الكلمات في الجدول. عندما نجد اون نكتبوها في لاكاج تاع اون، عندما نجد ان نكتبوها في لاكاج تاع ان. كذلك بالنسبة لو ولا. إذا عندنا اون في نضعها هنا، ان غارسون هنا، لا كلاس نضعها هنا، لو كارتيer نضعه هنا مذكر، لا ميتريس هنا، une trousse نضعها هنا، un livre نضعه هنا في المذكر، le cartable مذكر نضعه هنا، la chaise مؤنث نضعها هنا، un élève مذكر نضعه في المذكر هنا masculin، une élève féminin مؤنث نضعها في خانة une. إذن لو ما تمشي مع المذكر، لا تمشي مع المؤنث، يمشي مع المذكر وأون تمشي مع المؤنث، يعني masculin féminin masculin féminin. Complète le dialogue par une ou bien un. donc هذا masculin وهذا féminin، مذكر مؤنث. مجيد سي ياسين، إذا هنا ياسين مذكر، هل نضع un أم une؟ نروحو للمذكر، دونك ان كاماراد ياسين مذكر masculin نحطو ان. ياسين بونجور مجيد. et voici تانينا، تانينا هي مؤنث، إذا نكتبو une. إذا نكتبو مباشرة une amie du quartier. تانينا salut مرحبا. je conjugue. إذا هنا رايحين نصرف. lis puis recopier dans ton cahier. je m'appelle Tanina، اسمي تانينا. je suis la camarade de Massinissa، أنا زميلة ماسينيسا. donc هنا عندنا le verbe être. إذا الفعل être، الفعل أكون. إذا الفعل هنا أكون، هذا هو الفعل être، le verbe être. وهما يقولوا l'auxiliaire être، ما نقولوش le verbe. donc l'auxiliaire être نقولوا je suis، أنا أكون، tu es، أنت تكون، il ou bien elle est، أنت وأنت، أنت تكون وأنت تكونين. ونقدر نزيد معهم لو أن أو أن، عندهم نفس التصريف، تصريف الفعل. nous sommes نحن نكون، vous êtes أنتم تكونون، وكذلك أنتن تكن. il في الجمع وآل في الجمع ص. إذا هم وهن. إذا هم في الفرنسية يكن، يكونون، وهن يكون. on copie le texte puis encadre le verbe être. إذا قلنا هنا l'auxiliaire être، ما نقولوش le verbe être. l'auxiliaire être. تعلموا تقولوا l'auxiliaire ماهوش un verbe. je suis le cousin de Lina. إذا عندنا هنا تصريف الفعل أكون هي je suis، tu es، il est، nous sommes، vous êtes، elles sont. donc هذا التصريف. إذا الفعل يكون على هذا الشكل. إذا هنا إذا أين هو الفعل في الجملة هذه؟ هو suis، هذا هو الفعل، فعل. je suis le cousin de Lina، أنا أكون قريب لينا. مجيد est mon camarade de classe. أين الفعل هنا؟ إذن هو est. أنا le nom، le verbe et le complément de verbe.
nous sommes en quatrième année. أين الفعل هنا؟ إذن هو sommes. nous sommes dans l'équipe de football. إذن هذا أيضا الفعل. إذن قالوا لنا encadre le verbe. إذن نحيط فقط بالأفعال أو بالفعل. Deuxièmement, remis les mots dans l'ordre pour obtenir des phrases. إذا نضع الكلمات المبعثرة نضعها في مكانها لكي نتحصل على جملة. إذا الجملة قبل كل شيء أن الجملة تتكون من اسم يعني le nom، بعد le verbe، بعد le complément du verbe مثل الجملة في اللغة العربية. إذا تبدأ بفعل وفاعل ومفعول به. إذا هنا دونك هنا في الجملة هذه المبعثرة أنا أول حاجة نشاركتو على السوجي تاع لو فيرب هذا. عندنا لو فيرب إي، هنا لو فيرب إي هو لو سوجي تاعو ولا لو نون تاعو هو تو. دونك هو تو، ها هو نقولو تو إي، تو إي. دونك لو نون بعد لو فيرب نقولو تو إي. إذا أنت تكون. إذا عندنا هنا دو لو إي voisin. Donc tu es le voisin de Lina. Donc tu es le voisin تبقى لنا de Lina. إذا أنت جار لينا. وي نعم. عندنا الجملة الثانية المبعثرة êtes dans l'équipe de football. vous. إذا عندنا لو êtes السوجي تاعها هو vous، لازم يكون قبلها vous. دونك عندنا هنا ها هو vous. دونك هنا هذا لو سوجي ولا لو نون نقولو vous êtes. الباقي c'est un complément du verbe يعني vous êtes dans l'équipe de football. اوكي. أما الجملة الأخيرة عندنا دو، عندنا elle هذا هو لو سوجي، ami et هاو لو فيرب، هذا لو سوجي لو نون، une quartier. دونك une مع ami تمشي مع ami لأنها مؤنث. إذن هذا l'article يمشي مع ami. دونك عندنا لو سوجي يمشي مع لو فيرب. دونك elle est. إذن هي une amie de quartier. إذا هي صديقة الحي. عندنا quartier. إذا هي elle est une amie de quartier. هي صديقة الحي. نروحو الآن troisièmement. ثالثا complète les dialogues par le verbe être. إذا complète les dialogues par l'auxiliaire être. إذا حنكملوا الحوار بتصريف الفعل يكون أو أكون. إذا عندنا هنا سيكي من يسأل عن هذه المرأة. إذا تجيب هذه المرأة وتقول بونجور صباح الخير. je suis une voisine أنا الجارة. دونك هي تقول je suis. je suis نكتب هنا je suis. ثانيا الصورة الثانية بونجور مسيو سليمان صباح الخير سيد سليماني. بونجور مسيو سليماني صباح الخير سيد سليماني. voici محمد أمين. إذا يقدم له صديقه ويقول له هذا محمد أمين. إذا يرد السيد سليماني ويقول بونجور صباح الخير. tu إذا le verbe du tu هو إيه.
نروحوا دائما نرجعوا هنا نقولوا tu es. donc tu es le camarade de مجيد. يقول له أنت زميل مجيد. إذا نكتب هنا tu es es. نروحوا ثالثا الصورة الثالثة. donc هنا ناقص l'auxiliaire être يانيس. donc يانيس نقدر نعوضوه ب il ou bien elle ou bien إذا يانيس هو ذكر نعوضوه ب il. إذا l'auxiliaire تاعو ولا le verbe تاعو conjugué présent هو est. إذا نضع مكان الفراغ بجانب السي apostrophe est. إذا سي يانيس. يانيس هو. إذا هو يكون يانيس إي سي يانيس. يانيس اسم مذكر. الآن أصبحوا هؤلاء اثنان. فيرد هذا الطفل لهؤلاء فيقول لهم أنتما يعني vous. l'auxiliaire être conjugué مع vous هو vous êtes. إذا ماذا نضع هنا في الفراغ؟ vous êtes. ولا ننسى الشابو. en quatrième année. أنتم في السنة الرابعة ابتدائي. يردون فيقولون وي نعم. الصورة الأخيرة voici تانينا et لينا. إذن هذه تانينا ولينا. إذن يقول ها هي لينا وتانينا هؤلاء. إذن هما يقولان سالو مرحبا. دونك ماذا يقول هنا elle في البلوريال لأنهما اثنان. elle sont. دونك هنا نكتبو elle sont. l'auxiliaire être présent. donc نكتبو elles sont cousines. إذا هما قريبان. نروحو لاباج الموالية 17 ونكمل. je lis je comprends. أقرأ وأفهم. écoute et répète. اسمع وردد. les couleurs الألوان. الألوان. donc هذا violet لون violet. rose rose. vert vert. jaune jaune. marron marron. blanc blanc. bleu bleu. gris gris. orange orange. rouge rouge. noir noir. إذن أعيد الألوان دي كولور. فيولي بنفسجي. غوز وردي. فير أخضر. جون أصفر. مارون بني. بلون أبيض. بلو أزرق. غري رمادي. أورانج برتقالي. روج أحمر. وأخيرا نوار أسود. نروحو الآن ب لي لو تكست. إذا هذا نص لي لو تكست. اقرأ النص. ليموبل بلون. إذا ليموبل بلون يعني العمارة البيضاء. ما هي العمارة بيضاء هي ليموبل بلون. إذا نقرأ النص. notre immeuble est peint en blanc. إذا عمارتنا مصبوغة باللون الأبيض. إذا عمارتنا مصبوغة باللون الأبيض أو بالأبيض. مي لو دوسو دي بالكون إي بلو. إذا عمارتنا ها هي بيضاء لكن أسفل الشرفات باللون الأزرق. إذا مي لي بالكون لو دوسو دي بالكون إي بلو. بلو بلو فونسي كو لو سيال. إذا أزرق غامق
أغمق من السماء. سي تري بو. هذا جميل. سي تري بروبر. تري بروبر. نظيفة جدا. جميلة جدا. نظيفة جدا. Donc, avec ton camarade, مع زميلك أو زميلتك، غني le texte puis réponds. إذا ما عاود أقرأ النص هذا الصغير ثم أجيب على الأسئلة. De quelle couleur est les meubles؟ إذا ما لون العمارة؟ et les balcons. Donc لون العمارة كما قلنا هو أبيض. Donc الجواب les meubles est blanc, les balcons sont en bleu foncé. Comment est les meubles? Il est très beau et très propre. إذن هذا هو الجواب. Les meubles est en blanc. Les balcons sont en bleu foncé. وأخيرا les meubles est beau, bien est très beau et très propre. C'est ligne dialogue. أقرأ الحوار. J'habite dans les meubles blancs. Et toi ياسين؟ أنا أسكن في العمارة البيضاء. وأنت ياسين؟ Moi j'habite dans la maison rouge là-bas. أنا أسكن في المنزل الأحمر هناك. Donc le nom commun هنا الاسم قد يكون la maison, le balcon, une maison, un balcon. هذوم يسميهم دي نون كومان. C'est un sujet دي يجي دائما قبل الفعل. السؤال entoure les noms communs dans ton cahier. إذا راح نحيط باسم في الكراس في كراسك. لينا un meuble. ياسين la rue. إذا أين هو le nom commun؟ هنا قلنا la maison, le balcon, une maison, un balcon. Donc راح نحيط على un immeuble و la rue. هذوما c'est des noms communs. Un balcon, c'est un nom commun. Une fenêtre, c'est un nom commun. Le ciel, c'est un nom commun. Donc, qu'est-ce qu'on remarque ici? On remarque que le nom commun, il là, le, un et une. Oui, l'article là, le, un, une, c'est un nom commun. Deuxièmement, recopie les noms propres sur ton cahier. إذا الآن رايحين نكتبوا الأسماء يعني الأعلام مثل فريد أمينة سميهم سي دي نون بروبر ماشي نساء etc. Donc c'est qui من c'est Yacine. Voici Mélissa. Elle habite à Biskra. هذه ميليسا تسكن في بسكرة. إذا لو نون بروبر هو ياسين ميليسا بسكرة. إذا قد يكون اسم مدينة قد يكون اسم ذكر أو أنثى وقد يكون أيضا اسم حيوان. مثلا القط اسمه مينوش. On dit que Minouche est un nom propre. إذا Alger nom propre. Annaba nom propre. Donc هنا on va recopier نسجل الأسماء يعني العلم أسماء الأشخاص. La maison Majid, Algérie, Tom, le chat, Géry, la souris, Tiert, une ville, Sétif. Donc la maison c'est un nom commun يسبقه لا LA. Majid اسم ذكر. إذا هذا c'est un nom propre. Algérie c'est un nom propre اسمه مدينة. Tom اسمه قط
c'est un nom propre. لكن le chat القط إذن هو un nom commun. هذا c'est un nom propre. عنده يسبقه le, donc c'est un nom commun. Jerry هو اسم الفأر إذن فهو nom propre. La souris c'est un nom commun تسبقه la. Tierd اسم مدينة c'est un nom propre. Une ville عندنا le une c'est un nom commun. قلنا وين نلقاو لا و le une et un c'est un nom commun. وين نلقاو الأسماء فقط c'est un nom propre. إذن une ville c'est un nom commun. سيتيف اسم مدينة c'est un nom propre. Écris dans ton cahier la phrase déclarative. إذن هذه تسمى une phrase déclarative خالية من النفي. Ma camarade habite dans un immeuble blanc. إذن صديقي يسكن في عمارة بيضاء. إذن جملة مفيدة هي la phrase déclarative. La page 18. Je lis et j'écris. إذن أقرأ وأكتب. لي à haute voix. أقرأ بصوت عالي. Je m'appelle Amira. اسمي أميرة. Je suis la voisine de Lina. أنا جارة لينا. إذا نلاحظ هنا voisin زدنا لها الأو ولا مؤنث إذا نقولوا la voisine. مؤنث féminin نقولوا la voisine. Nous habitons dans l'immeuble blanc. هذا الاسم عندنا المذكر والمؤنث masculin مذكر féminin مؤنث. عندما نجد لا وأون فهو مؤنث يعني féminin. وعندما نجد le et un c'est un nom masculin يعني مذكر. هذا هو الفرق بين المؤنث والمذكر. Relis les noms comme dans l'exemple. إذن عندنا مثل راحين حطوا سهم هكذا لأن هنا اسم مذكرة وهنا اسماء مؤنثة. donc هذا مذكر لو كوزان مؤنث تاعو لا كوزين. إذا لو voisin مؤنث تاعو لا voisine. لو copain مؤنث تاعو يعني féminin لا copine. وأخيرا لو camarade مؤنث تاعو لا camarade. هنا نلاحظ أن camarade تبقى كما هي. Deuxièmement, complète le dialogue. Cliente, marchand, voisine et voisin. إذا رايحين نكملوا الحوار يعني الفراغات الموجودة هنا نكملوها ب نملأها بكليونت مشترية، مارشان بائع، voisine جارة، voisin جار. يعني كليونت مؤنث، مارشان بائع مذكر، voisine جارة مؤنثة، et voisin مذكر masculin. donc لينا سي مسيو سليماني. إذا مسيو سليماني مذكر. هل هو voisin أم مارشان؟ هل هو بائع أم جار؟ إذا مسيو سليماني بائع. إذا نكتب هنا مارشان. سي لو مارشان دي ليغوم. إذا هو بائع الخضر. donc c'est un voisin. نكتب هنا c'est un voisin. مجيد سي مدام عمران. إذا مجيد سي مدام عمران. إذا هذه السيدة عمران. أولا هي مشترية. إذا هي لا كليونت. نكتب هنا كليونت. إذا زبونة سي اون فوازين هي جارة. نروح الآن للسؤال الموالي. عندنا هنا sans et lettres. لي vite أقرأ بسرعة. في recopier les mots. ثم اكتب الكلمات. toi et moi c'est nous. toi et toi c'est vous. faites moins de bruit. vous êtes dans une bibliothèque. c'est toi qui joues du violon. bravo. لي puis recopier le poème. إذا أقرأ ثم أكتب هذا الشعر. هذا souligne en vert
et EST en rouge le ET. إذا رايحين نسولينيو هنا رايحين نسمعو A يعني كيف نفس السمع، لكن الكتابة تختلف. هذا فعل verb، وهذا مثل الواو يعني حرف عطف يجمع كلمتين أو جملتين. La petite graine، إذن la petite graine هي الحبة الصغيرة. Une graine voyageait toute seule pour voir le pied. Elle s'est installée sur l'herbe auprès d'une fontaine et s'est endormie. Pendant qu'elle rêvait, elle est devenue brindille. Et la brindille a grandi, puis s'est couverte de bourgeons. إذن أين هو الإيه وأين هو الإتي؟ إذن أول حاجة نروحوا للجملة هذه elle s'est installée. إذن هذا le verbe نديروه بالأخضر. إذن نسطر عليه بالأخضر، وهذا نسطر عليه بالأحمر. ثم الأخضر EST، هنا أيضا بالأخضر، وهنا ET بالأحمر، وأخيرا EST بالأخضر. دونك لا ديكتي هذه حفظوها فقط، قراوها 5 مرات، تحفظوها تكتبوها انتوما وحدكم. اوكي تعاودوا تكتبوها وحدكم. نروحوا الان لاباج سويفون، لاباج 19. جو مونترين، إذا أتدرب. Présente la maison de Majid puis lis le texte. إذا هنا رايحين نبين منزل مجيد ثم نقرأ لو تيست، نقرأ النص. La maison de Majid، إذا منزل مجيد. La maison de Majid est dans le quartier، إذا منزل مجيد هو في الحي. إذا ما اسم حي الذي يسكن فيه مجيد؟ إذا حي أميروش، كارتي أميروش. إذا نكتب هنا لو كارتي أميروش. طبعا كلكو الكلمات هنا، إذا كلكو مو نعمرو بهم الفراغات. إذا نكتب هنا كارتي أميروش، إذا هنا نكتبو أميروش. ثم هنا c'est une maison peinte de toutes les couleurs. إذا هي مصبوغة بعدة ألوان أو بكل الألوان. إذا لا ما هي أورانج. إذا هنا هل هي لا بورت، فاساد، فينيتر، تيراس، غاراج أو بيان بالكون؟ إذا لا فاساد. إذا لا فاساد هي الواجهة، نكتب هنا لا فاساد يعني الواجهة أورانج، لا فاساد برتقالية. ثم ما هو الأزرق؟ دونك عندنا هنا لي بالكون بلو، نكتبو هنا لي بالكون، وهنا لي فينيتر. الفينيتر هما صفر والبالكونات زرق. اوكي. واخيرا du garage est verte. إذن هنا أيضا نكتبو la porte du garage est verte. إذن هنا أيضا باب المرأة. إذن la porte du garage est verte. B لي le texte، أقرأ النص. Bonjour، صباح الخير. Je m'appelle Yassine، اسمي ياسين. Je suis le cousin de Lina، أنا قريب لينا. هو ياسين. J'habite dans la maison rouge là-bas. إذا يقول أنا أسكن في المنزل الأحمر هناك. هذه قراءة نبتي باراغراف. أولا tu te présentes à ton ou ton camarade. إذا راح تقدم زميلك أو زميلتك.
bonjour je m'appelle إذا راح تقدم نفسك. je m'appelle كل واحد يقول اسمه، هتقدم نفسك. هنا راح نديرو مثال هنا. إذا bonjour je m'appelle. دونك لكان ذكر إذا ماذا يقول؟ je m'appelle Ali ou bien je m'appelle Malek. Donc je suis un ami. Je suis un ami de Rida. Ou bien je suis le cousin de Mourad. Maintenant, j'habite dans une maison. Comment est la couleur de votre maison? Par exemple, marron. Ou bien noir, etc. Donc, j'habite dans un immeuble bleu, de couleur bleue. Voilà plusieurs exemples. Donc, je dis, bonjour, je m'appelle Ali. Je suis un ami de Rida. J'habite dans une maison marron. Ou bien, bonjour, je m'appelle Malek. Je suis le cousin de Mourad. J'habite dans un immeuble bleu. Comme vous voulez. La chanson, je te dis bonjour avec ton camarade, mime et chante. Présente ta maison à tes camarades. إذا الآن أنت ستحضر موضوع يتقدم فيه وصف تصف فيه منزلك لزملائك. Exemple لوصف منزل. Ma maison est dans le quartier. كل واحد يسمي le quartier تاعو. Le Majestic, Bon Accueil. Ok. C'est une maison peinte en blanc. La maison est peinte en rouge, en jaune, en orange, etc. La porte est noire. La porte est rouge. La porte est jaune. هنا واش تبدلوا هذه. كل واحد يبدل اسم الكارتي تاعو، يبدلوا لا كولور تاع لا ميزون تاعهم. دونك لا بورت est noire. Les fenêtres sont jaunes. تبدلوا les fenêtres, les couleurs des fenêtres تاعكم. Le portail de ma maison est en fer forgé noir. Donc le fer forgé noir هو الحديد. La porte du garage est rouge. Ma maison est unique. Voilà, ma maison est propre, ma maison est belle, ma maison est très jolie. إذن هادهم اللي تبدلوا. نروحوا الآن لاباج 20. Le présentoir des maisons. إذن هنا تاع المنازل، c'est-à-dire وصف المنزل. Je m'appelle Massinissa. J'habite dans l'immeuble blanc là-bas. إذن أنا ماسينيسا أو أدعى ماسينيسا أسكن في العمارة البيضاء هناك. دونك هذه العمارة البيضاء. هذه الألوان عندنا جون، فيولي، بلو، نوار، بلون، فير، روز، أورانج، روج، غري et marron. عندنا immeuble et maison. immeuble عمارة، maison منزل. Je dessine ma maison. إذن أرسم منزلي. Donc هنا j'écris mon prénom. إذن أكتب اسمي هنا. Je dis où j'habite. أقول أين أسكن. Je dessine où j'habite. إذن أرسم أين أسكن. Quelle est la couleur. إذن واللون المنزل. إذن je m'appelle مثلا Karim ou bien Karima. J'habite dans un quartier calme. إذن نكتب هنا dans un quartier calme ou bien اسم الكارتي ابن خلدون. ok. donc quartier نقولوا calme ou bien تسميو le quartier ابن خلدون، ماسينيسا، هواري بومدين par exemple.
moi c'est. Donc qui toi تسمي اسمك. moi c'est Karim ou bien Karima. j'habite dans إذن أين أسكن. j'habite dans un quartier. un quartier bien sûr. dans un quartier calme. le toit est. donc le toit هو هذا. تكتبوا لونه. هل هو marron, rouge. la couleur de la porte. la porte est orange, bleu, noir, etc. et la façade. هذه la façade الواجهة. la façade est bleu, orange, comme vous voulez. إذا هنا تكتبوا la couleur de chaque partie de la maison. on a le bab, on a le toit, يعني هذا la façade الواجهة. أخيرا هنا avec mes camarades de classe je fabrique un présentoir. إذا مع الزملاء في القسم راح نقوم بنموذج للمنزل أو عمارة. هكذا بالكرتون. تصنعون منزل بالكرتون أو عمارة وتقدمونها للأساتذة. هذا مشروع منزل. مشروع منزل أو عمارة. وأخيرا هنا كاين une chanson. je te dis bonjour. أقول لك صباح الخير. je te dis bonjour. أقول لك صباح الخير. tu me dis bonjour. تقول لي صباح الخير. on se dit tous les jours. نقولها كل يوم. bonjour et bonne journée. صباح الخير ويوم سعيد. je te dis au revoir. أقول لك إلى اللقاء. tu me dis au revoir. تقول لي إلى اللقاء. on se dit au revoir et à bientôt. إذا نقول لبعضنا إلى اللقاء وإلى الملتقى. كذلك أقول لكم إلى الملتقى. أعزائي التلاميذ سنة الرابعة أتمنى أنكم استفدتم. المرة الجاية إن شاء الله تحلوا كاي داكتيفيتي. أقول لكم سلام.